سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ ممتاز بیوروکریٹ ڈاکٹر جاوید انور شاہوانی ءِ کتاب The Problem of Girl Education in Post Colonial Pakistan ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ افسران کتاب ءِ تاریخی روایت ءَ دیمروی دیگ ءَ اَنت، ہما کہ وش آئند گپے۔ سروزیر ءَ سوشل میڈیا ءِ حقیقت ءُ دروگی تمیز ءِ سرا گپ کتگ ءُ گوشتگ کہ راستی ءِ واستہ آیوکیں نسل ءَ دوبرہ کتاب ءِ نیمگ ءَ رجوع کنگ لوٹیت۔ بیگواہیں دلجان بلوچ ءِ بازیابی ءِ واستہ نندانک 9 روچ گیشیں کہ برجاہیں۔ دلجان بلوچ ءِ عدم بازیابی ءِ ہلاپ برجاہیں نندانک ءِ جاہ ءَ سیمینار برجم دارگ بیتگ۔ سیمینار ءَ زالبولانی مزنیں کچ ءَ بہر زرتگ۔ نندانک ءَ ساڑی مردماں چہ سمی دین بلوچ ءَ تران کتگ ءُ گوشتگ کہ دلجان ءِ بازیابی ءِ واستہ اے نندانک 18 نومبر ءَ بنا بوتگ، انگت ءَ برجاہ اِنت۔ تنظیم اہل سنت ءِ چیردستی ءَ شہر ءَ منشیات ءِ زرت ءُ زیر ءُ نوکیں وائن شاپ ءِ ہلاپ زہرشانی روانک کشتگ۔ زہرشانی روانک ءَ آل پارٹی شہری ایکشن کمیٹی، جھالاوان ایکشن کمیٹی ءُ اے دگہ سیاسی ءُ چاگردی گلانی رہشوناں بہر زرتگ۔ کمانڈر بلوچستان کور لیفٹیننٹ جنرل راحت نسیم احمد خان ءَ کوئٹہ ءَ تیوگیں بلوچستان ءَ چہ آیوکیں کالجانی پرنسپلز ءُ فیکلٹی باسکاں گوں گند ءُ نند کتگ۔ اے سیشن نیام ءَ اتکگیں مردماں سرپدی دیگ بیتگ ءُ نوکتریں پیشرفت ءِ بابت ءَ ہم سرپد کنگ بوتگ۔ اے موہ ءَ فیکلٹی باسکاں کور کمانڈر بلوچستان ءَ چہ جست کتگ ءُ کور کمانڈر درائیں جستانی پسہ داتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ محکمہ جان سلامتی ءِ کرد ءِ درگت ءَ چار ءُ ٹپاسی دیوان بوتگ۔ اے نیام ءَ سر وزیر ءَ گوشتگ کہ میرٹ ءِ ہلاپ بھرتی کنگ ءُ بھرتی بیوکیں مردمانی ہلاپ کاروائی کنگ بیت۔ جان سلامتی ءُ وانگ ءُ زانگ ءِ جیڑہ اگر گیش ءُ گیوار بہ باں گڑا 80 جیڑہ ہلاس باں۔ اصلاحات ءِ وسیلہ ءَ آیوکیں مافیا ءِ ہلاپ کاروائی کنگ بیت۔ کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل راحت نسیم احمد خان ءَ چہ پنچمی جماعت ءِ نودربر پنگا بریال ءِ گند ءُ نند بوتگ، ہما کہ انوگیں امریکہ ءِ شہر ہیوسٹن ءَ برجم بیوکیں اولمپائیڈ ءِ واستہ کوالیفائی کتگ، ہما کہ 5 جنوری ءَ بگر داں 10 جنوری ءَ بیت۔ نیشنل پارٹی ءِ سیکرٹری جنرل میر کبیر احمد، محمد شہی، اسلم بلوچ ءُ ایدگہ عہدیدارانی ہنگامی پریس کانفرنس۔ پریس کانفرنس ءَ میر کبیر احمد، محمد شہی ءَ گوشتگ کہ نیشنل پارٹی سیٹلمنٹ ءِ نام ءِ سرا مردمانی آبائی زمین ءَ افغان مہاجرین ءُ لینڈ مافیا ءِ حوالہ کنگ ءِ اجازت دیگ نہ بیت۔ ریونیو ڈیپارٹمنٹ ءِ ملازمین قبضہ گروپ ءِ دروشم ءَ اختیار کتگ، ہما کہ دمگی زمیندارانی زمینانی در قانونی وڑا قبضہ ءَ زوران ءَ اشاں بہا کنگ ءِ کوشست کنگ ءَ اَنت۔ کوئٹہ ءَ پولیس ءَ کرایہ داری قانون ءِ سرا ترندی ءَ چہ عمل درآمد بندات کتگ۔ یک روچ ءَ 20 ءَ چہ گیش مقدمہ جم کنگ بیتگ اَنت۔ گوستگیں ماہ ءِ نیام ءَ پولیس ءَ شہر ءِ جتائیں دمگاں 80 ءَ چہ گیش لوگانی سرا چھاپہ جتگ ءُ 100 ءَ چہ گیش غیر رجسٹرڈ کرایہ دار، مکان مالکان ءُ پراپرٹی ڈیلر دستگیر کتگ اَنت۔ اے مہم 15 نومبر ءَ 10 سال محمد مسور ءِ اغوا ءَ پد گیش کنگ بوتگ۔ بلوچستان ءِ نودربرانی تنظیم ءِ نیمگ ءَ چہ بولان میڈیکل کالج ءِ بندش جنگ بوتگ۔ نودربرانی سرا لٹ ءُ کٹ ءُ ہاسٹل ءِ سرا پولیس ءِ قبضہ ءِ ہلاپ بولان میڈیکل کالج ءَ احتجاجی کیمپ بندات کتگ۔ نودربرانی تنظیم ءِ گوشگ اِنت کہ بولان میڈیکل کالج گوستگیں بازیں روچ ءَ چہ بند اِنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ منیجنگ ڈائریکٹر واسا حامد لطیف رانا ءِ اگدہ ءَ چہ دیر کنگ ءِ فرمان داتگ۔ ایم ڈی واسا ملازمت ءِ وھد ہلاس بوگ ءَ ابید کار کنگ ءَ اِنت۔ حکومت بلوچستان بی سی ایس یا بی ایس ایس کیڈر ءَ چہ اہل آفیسر ءِ واستہ قانون ءِ ردا تعیناتی ءِ عمل آرگ بیت۔ بلوچستان ہائی کورٹ ءِ جج جسٹس عبداللہ بلوچ ءُ جسٹس اقبال احمد کاسی ءِ سرا ہوار ڈویژنل بینچ ءَ درخواست ءِ سرا محفوظ فیصلہ اشکنائینتگ۔ کوئٹہ ءَ پی ٹی I ءِ صوبائی صدر داؤد شاہ کاکڑ ءَ ہوار 23 مردم ءِ ہلاپ مقدمہ درج کنگ بوتگ۔ پولیس ءِ ردا مقدمہ کار سرکار ءَ دزمانجنی، روڈ بلاک، اشتعال انگیزی، لاؤڈ اسپیکر ایکٹ ءِ ہلاپ ورزی ءَ ہوار ایدگہ دفعہ ءِ تہا جم کنگ بوتگ۔ پی ٹی I ءِ سرا بندش جنگ بہ بیت۔ پیپلز پارٹی ءُ مسلم لیگ نون ءِ وزیراں یکجائی بلوچستان اسمبلی ءِ قرارداد جم کتگ۔ قرارداد صوبائی اسمبلی ءِ دیوان ءَ پیش کنگ بیت۔ قرارداد صوبائی اسمبلی ءِ دیوان ءِ ایجنڈا ءَ ہواریں۔ قرارداد مسلم لیگ نون ءِ پارلیمانی لیڈر سلیم کھوسہ پیش کنت۔ اے این ایف ءِ شپکی ءِ گروداری کاروائیاں 1 کروڑ کلدار ءَ گیش مالیت ءِ منشیات دزگپتگ۔ ربالکار ءِ ردا تیوگیں ملک ءَ منشیات ءِ گرودار شپکی ادارگ ءِ واستہ کریک ڈاؤن برجاہیں بابت ءَ نو جتائیں کاروائیاں نو ملزمان دزگیر کنگ بوتگ۔ کروڑاں چہ گیش مالیت ءِ 63.151 کلوگرام منشیات دزگرگ بیتگ۔ ڈی بلاک چوک گوادر ءِ نزیک ءَ گدام ءَ چہ 5 کلوگرام ہیروئن ءُ 5 کلوگرام آئس دزگرگ بیتگ۔ دزگیری ملزمانی ہلاپ انسداد منشیات ایکٹ ءِ ردا مقدمہ درج کنگ ءُ پٹ ءُ پول بنا کنگ بوتگ۔ نیشنل پارٹی ءِ صوبائی جنرل سیکرٹری چنگیز حئی بلوچ ایڈوکیٹ ءَ وتی شنگ کتگیں بیان گوشتگ، گوستگیں روچ ءَ سیمینار ءِ اہمیں مردمانی تہا ہائی کورٹ بار ایسوسی ایشن ءِ صدر مہراب خان گچکی، بلوچ یکجہتی کمیٹی ءِ چیئرمین ڈاکٹر ماہ رنگ بلوچ، کیچ بار ءِ صدر مجید شاہ ءُ کیچ بار سینئر وکیل مجید دشتی ہوار اے دگہ وکیل ءُ سیاسی کارکنانی سرا ایف I R ءِ گپ پدر کنت کہ بلوچستان سرکار ءُ انتظامیہ سرجما بوکلاٹ ءِ آماچ انت۔ کوئٹہ ءِ سرکاری اسپتال ءِ او پی ڈیز ءَ گرینڈ ہیلتھ الائنس ءِ کال ءِ سرا 3 کلاکانی علامتی ہڑتال برجاہیں۔ سرکاری اسپتال ءِ او پی ڈیز علامتی ہڑتال ءِ سبب ءَ نادراہ جیڑہانی دیمپان ءَ۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ رہشون ءَ گوشتگ کہ اے ہڑتال ہسپتال ءِ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ ہلگ ءِ پیسلہ ءِ ہلاپ انت۔ گرینڈ ہیلتھ الائنس ہسپتال ءَ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ سرا ہلینگ ءِ فیصلہ واتر زورگ لوٹ کنگ بوتگ۔ تیوگیں ملک ءَ پولیو وائرس ءِ گرودار نہ بوگ ءَ رؤکیں سال ءَ 56می کیس خیبر پختونخوا ءِ ضلع ڈیرہ اسماعیل خان ءَ چہ رپورٹ بوتگ۔ رپورٹ ءِ ردا نیشنل انسٹیٹیوٹ آف ہیلتھ ءَ انسداد پولیو ءِ واستہ ریجنل ریفرنس لیبارٹری ءَ تصدیق کتگ کہ خیبر پختونخوا ءِ ضلع ڈیرہ اسماعیل خان ءَ یک زھگے ءِ تہا پولیو وائرس گندگ بوتگ۔ آئی ءَ گوشتگ، زھگ ءِ تہا وائلڈ پولیو وائرس ٹائپ 1 وائلڈ ءِ تصدیق بوتگ۔ ڈیرہ اسماعیل خان ءَ اے سال ءَ ہپتمی کیس دیما اتکگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ملائیشیا ءِ ہار ءِ تباہی ءِ سرا دلپدردی ءُ گژن درشان کتگ۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءُ ملائیشیا ءِ باز کوھنیں ءُ براتی سیادی آں۔ ملائیشیا ءِ مزن وزیر داتو سری انور ابراہیم پاکستان ءِ سنگتے۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گرانیں ساھت ءَ پاکستان آئی ءَ تنہا یل نہ کنت، اے گرانیں ساھت ءَ ملائیشیا ءِ مہلوک ءِ پجی ءَ اوشتاتگ ایں۔ مزن وزیر شہباز شریف ءَ اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس ءِ 1 لکھ پوائنٹس ءَ چہ برز روگ ءِ سرا راج مراد بات داتگ۔ اے بابت ءَ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ سرکاری پالیسیانی سرا بیپاری ءُ سرمایہ کارانی بھیسہ ءَ درشان کنت۔ 1 لکھ پوائنٹ ءَ سر بوھگ سرکاری معاشی ٹیم ءُ اے دگرانی جہد ءِ سبب بوتگ۔ راولپنڈی ءِ تھانہ نصیر آباد ءَ بانی پی ٹی I Bushra بی بی ءِ سرا مقدمہ درج کنگ بیتگ۔ پیسریگیں صدر عارف علوی، علیمہ خان، علی امین گنڈا پور، عمر ایوب، شہریار ریاض، حماد اظہر، اسد قیصر ءَ ہوار اے دگران نامزد کنگ بوتگ۔ مقدمہ ءِ ردا بانی پی ٹی I ءَ 29 نومبر ءَ اڈیالہ جیل ءَ گند ءُ نند ءَ اسلام آباد ءِ سرا ارش ءِ برانز داتگ ءُ بشرا بی بی ءَ سوشل میڈیا ءِ سرا شنگ کتگیں بیان ءَ کارکن برانز داتگ اَنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ راجدپتر ءَ اولی بر 1 لکھ پوائنٹس ءِ سنگ میل عبور کتگ۔ تفصیل ءِ ردا پاکستان اسٹاک مارکیٹ ءَ راجدپتر ءِ ریکارڈ جوڑ بوگ ءِ پجی ءَ بیپار ءِ بندات بوتگ۔ تاریخ ءِ اولی بر پاکستان اسٹاک ایکسچینج ءَ 1 لکھ پوائنٹس ءَ سر بیتگ۔ 100 انڈیکس ءَ 876 پوائنٹ ءِ گیشی بوان ءَ 100,145 پوائنٹ ءِ برز تریں سطح ءَ ٹریڈ کنگ ءَ اِنت۔ کراچی ءِ موسم گرم ءُ ترندیں روچ بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 20.4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاکانی نیام ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 9 سے بگر 21 ڈگری داں بوگ ءِ گمان اِنت۔